گوستگیں شپا فتنۃ الہندوستان ناشرکاراں بلوچستان ءِ 12 جتائیں جاہانی سرا بزدلانہ ارش کتگ، بلے سیکیورٹی فورسز ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہاں وہد ءِ سرا موثر کاروائی کنان ءَ درستیں ارش بے سوب جوڑ کتگاں۔ اے ناشرکاری ءِ ارشا تنیگتا 37 ناشرکار جہنم وصل بوتگ۔ کوئٹہ، سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ گوستگیں 12 سالانی نیام ءَ بلوچستان ءِ سیکیورٹی فورسزاں کاروائی کنان ءَ 700 ءَ چہ گیش ناشرکار کشتگ۔ مستونگ ءَ گوستگیں شپ ءَ چہ سلاہ بندیں مردمانی نیمگ ءَ جتائیں دمگ ءَ ارش کنگ بوتگ۔ بنشون ءِ رد ءَ سلاہ بندیں مردماں سینٹرل جیل، سٹی تھانہ ءُ ایدگہ سرکاری املاک ءِ سرا ارش کتگ۔ چریشی ءِ آسر ءَ سینٹرل جیل ءُ سٹی تھانہ ءَ کم ءَ چہ کم 30 قیدی فرار بوتگ۔ Director general I S P R university of Gwadar آمد ءِ سرا اساتذہ، فیکلٹی ممبران ءُ نودربرانی نیمگ ءَ چہ وش اتک کنگ بوتگ۔ اے موہ ءَ ڈی جی I S P R ءَ یونیورسٹی انتظامیہ، اساتذہ ءُ نودربر ءَ گوں ہاسیں نشستے ءَ شرکت کتگ۔ نشست ءِ نیام ءَ ڈی جی I S P R ءَ قومی ءُ دمگی جاورحال ءِ سرا تفصیلی گپ کنان ءَ طلبہ ءَ درپیش موجودہ چیلنج ءُ سیکیورٹی امور ءِ سرا سرپدی داتگ۔ سندھ حکومت ءَ شب بارات ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءِ تعلیمی ادارہ موکل ءِ جار جتگ۔ محکمہ اسکول ایجوکیشن سندھ ءَ اے جارانک ہم شنگ کتگ۔ جارانک ءِ ردا تیوگیں سندھ ءِ سرکاری ءُ نجی تعلیمی ادارہانی 4 فروری ءَ موکل بیت۔ سندھ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ ابید کمپیوٹرائز فٹنس نوں ہچ وڑیں گاڑی دگانی سرا نہ چلیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ سندھ ءِ موٹر گاڑیانی تیوگیں نظام کمپیوٹرائز کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ محکمہ صحت ءَ ایمبولینس واضح کڈنی داتگ انت کہ کجام جاور ءَ سائرن لائٹس استعمال کنگی انت۔ پاکستان ءِ معاشی شرح نمو رواں سال I am F ءِ تخمیناں چہ گیش ءُ گران نہادی ءِ کم بوگ ءِ گمان۔ پاکستان ءِ معاشی شرح نمو ءُ گران نہادی حکومت مقررہ ہدایف ءَ چہ کم بوگ ءِ تخمینہ جنگ بوتگ، بلے رواں مالی سال ءِ مقابلہ ءَ آؤکیں مالی سال گران نہادی ءِ گیش بوگ ءِ گمان درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں تیرگواری ءُ تراکانی ویل پیش اتکگ۔ دو پولیس کارندہ شہید۔ ہالانی ردا کوئٹہ ءِ جتائیں دمگاں تراک ءُ تیرگواری بوتگ، چرے سبب ءَ دمگاں ترس ءُ بیم ودی بوتگ۔ نصیر آباد ءِ دمگ نوتال ءَ سیکیورٹی فورسز ءَ تخریب کاری ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ ڈی ایس پی شمن علی سولنگی ءِ ردا ریلوے ٹریک ءَ نصب دھماکہ خیز مواد برآمد کنان ءَ ضائع کنگ بوتگ۔ کوئٹہ شہر ءَ یک رندے پدا موبائل انٹرنیٹ سروس بند۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں جاورحال نگیگ، چریشی ءِ سبب ءَ انٹرنیٹ سروس معطل دارگ بوتگ۔ شہر تربت ءُ کشگور ءَ سلاہ بندیں بازیں مردمانی ارش ءَ ناشرکاری ویل پیش اتکگاں۔ ناشناسیں مردماں سہب ءَ چہ نیو کیمپ ءِ نیمگ ءَ راکٹ لانچرز فائر کتگ۔ تحصیل تمپ ءِ ریٹائرڈ تحصیلدار عابد بلوچ ءِ لوگ ءَ چہ اغوا کنان ءَ کشگ بوتگ۔ کوئٹہ ءَ ملک ءَ چہ ایدگہ دمگاں روکی ٹرین سروس معطل دارگ بوتگ۔ ریلوے واکدارانی ردا کوئٹہ ءَ چہ پشاور روکی جعفر ایکسپریس معطل دارگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ آؤکی جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ سیکیورٹی کلیئرنس نہ رسگ ءِ سبب ءَ ٹرین دیما شت نہ کنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ یونیورسٹی آف تربت ءِ تر ءُ تاب کتگ، فیکلٹی، انتظامیہ ءُ نودربراں گوں گپ ءُ تران کتگ ءُ آہانی جستانی پسو داتگ۔ D G I S P R ءَ یونیورسٹی ءِ کسانیں مدت ءَ دیمروی ساڑاتگ ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کمک ءِ سدکی داتگ۔ Chief of Turkish general staff ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند بوتگ۔ Chief Turkish general G H Q ءَ سر بوتگ، آئی ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی عسکری ءُ دفاعی کمک ءِ گیش کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نواکلی عبدالخالق روڈ ءِ سرا یک لوگے ءَ گیس سلنڈر لیکیج بوتگ، چرے سبب ءَ ساہ پر نہ بوگ ءِ سبب ءَ چار مردم بیران۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ آذربائیجان ءِ صدر ءَ ہاسیں گند ءُ نند، گند ءُ نند ءَ دوئیں ملکانی سیادی، سرمایہ کاری ءُ علاقائی صورتحال ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان۔ بنو ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یو سی چیئرمین ہوار سے مردم بیران، پولیس ءِ ردا بیسہ خیل ءَ چیئرمین یو سی عامر درانی وتی دوستاں گوں حجرہ موجود بوتگ کہ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔